أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم، ساۋاقداشلار. بۈگۈنكى دەرسىمىز ئەفئالۇل مۇقارەبە. يەنى بىز ئالدىنقى دەرسىمىزدە ئاداتۇن ناۋاسىخ قاتارىدىن بولغان ئاداتۇل ھۇرۇپ، يەنى مۇشۇ ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا چىقىپ، مۇبتىدانى ئۆزىنىڭ ئىسمىسى قىلىدىغان، خەبەرنى ئۆزىنىڭ خەبىرى قىلىپ، مۇبتىدانى باش كىرىشتە كەلتۈرۈپ ئىسمىسى قىلىدىغان، خەۋەرنى چۈشۈم كىرىشتە كەلتۈرۈپ ئۆزىنىڭ خەۋىرى قىلىدىغان ھەرپلەر ھەققىدە توختالغان. بۈگۈنكى دەرسىمىز يەنە ئاداتۇن ناۋاسىختىن ئەفئال ئەنناسىخە. يەنى بۇ مۇشۇ ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا چىقىپ، مۇبتىدانى ئۆزىنىڭ ئىسمىسى قىلىپ باش كىرىشتە كەلتۈرىدىغان، خەبەرنى چۈشۈم كىرىشتە كەلتۈرىدىغان پېئىللار. بۇ پېئىللارنىڭ ئۆز ئالدىغا مۇستەقىل ئىسىملىرى بار. ئەفئالۇل مۇقارەبە، ماۋزۇ جەھەتتە ئەفئالۇل مۇقارەبە دەپ ئاتالغان بىلەن، ئەمەلىيەتتە بۇ ئەفئالۇل مۇقارەبە بابى ئۈچ تۈرلۈك پېئىلنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەفئالۇل مۇقارەبە، ئەفئالۇر رىجا، ئەفئالۇل شۇرۇ دەپ ئۈچنى كۆرسىتىپ بېرىدۇ. ئانداقتا ئەفئالۇل مۇقارەبە دېگەن نېمە ۋە ئۇنىڭ ئەمىلى قانداق نېمە؟ يەنى ئۇ قانداق ئەمەل قىلىدۇ؟ ئەفئالۇر رىجا دېگەن نېمە ۋە ئۇنىڭ ئەمىلى قانداق بولىدۇ؟ ئەفئالۇل شۇرۇ دېگەن نېمە؟ ئۇنىڭ ئەمىلى قانداق بولىدۇ دېگەندە، مەيلى ئەفئال مۇقارەبە بولسۇن، مەيلى ئەفئال شۇرۇ بولسۇن، مەيلى ئەفئال رىجا بولسۇن، ھەممىسى ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا چىقىپ، تەرپەئۇل مۇبتىدا ئىسمەن لەھا، تەنسىبۇل خەبەر خەبەرەن لەھا. يەنى مۇبتىدانى باش كېلىشتە كەلتۈرۈپ ئۆزىنىڭ ئىسمىسى قىلىدۇ، خەبەرنى چۈشۈم كېلىشتە كەلتۈرۈپ ئۆزىنىڭ خەبىرى قىلىدۇ. ئەمدى بۇنىڭ ئەمىلى مانا مۇشۇ. ئەمدى ئەفئالۇل مۇقارەبە دېگەن گەپ، ئەفئال مۇقارەبە نېمە دېگەن بولىدۇ دېسە، ئەفئال مۇقارەبە دېگىنىمىز يەنى خەبەرنىڭ يۈز بېرىشىنىڭ يېقىنلىشىۋاتقانلىقىنى بىلدۈرىدۇ. مەسىلەن، ئەفئال مۇقارەبىنى كادىنى مىسالغا ئالساق، كادەت شەمسۇ تەتلۇ، تەلەئە يەتلەئۇ دېسەك تەتلۇ. قۇياش چىقاي دەپ قالدى دېسەك، يەنى قۇياش چىقىشقا يېقىنلاشتى. كادە مۇھەممەد يەخرۇج، مۇھەممەد چىقىشقا يېقىنلاشتى، چىقاي دەپ قالدى دېگەنگە ئوخشاش، مۇشۇنداق خەبەرنىڭ يۈز بېرىش، ۋۇجۇدقا چىقىشىنىڭ يېقىنلىشىۋاتقانلىقىنى بىلدۈرىدۇ. ئەفئالى رىجا دېگەنچۇ دېسە، ئەفئالى رىجا دېگەن، يەنى خەبەردىكى ئىش ھەرىكەتنىڭ يۈز بېرىشىنى ئۈمىد قىلغانلىقىنى بىلدۈرىدۇ. ۋە ئەفئالى شۇرۇ دېگەن مەلۇم ئىش ھەرىكەتنىڭ باشلانغانلىقىنى بىلدۈرىدۇ. ئەمدى ئاندا بولسا ئەفئال مۇقارەبە قايسى قايسى، ئەفئال رىجا قايسى قايسى، ئەفئال شۇرۇ قايسى قايسى پېئىللار دېگەندە، ئەفئال مۇقارەبە ئادەتتە ئۈچ پېئىل، كادە، كەرەبە، ئەۋشەكەدىن ئىبارەت نېمە؟ كادە، قەرۇبە ۋە ئەۋشەكەدىن ئىبارەت ئۈچ پېئىل ئەفئال مۇقارەبە ھېسابلىنىدۇ. ئەمدى ئەفئال رىجا يەنە ئۈچ پېئىل، ئەسا، ھەرا، ئىخلەۋلەقەدىن ئىبارەت. قالغانلىرى ئەفئال شۇرۇ بولىدۇ. يەنە ئەفئال شۇرۇچۇ دېسە، جەئەلە، تەفىقە، ئەخەزە، ئەلىقە، ئەنشەئە، ھەببە، شەرەئە قاتارلىق مانا مۇشۇنىڭغا ئوخشىغان پېئىللارنى كۆرسىتىپ بېرىدۇ. مانا بۇلار ئەفئال شۇرۇ دەيمىز. ئەمدى ئەسا ئادەتتە ئەفئال مۇقارەبىنىڭ، ئەفئال رىجا بولغاندا، چوقۇم ئەسا بەزى چاغدا تەرەججى مەنىسىدە كەلگەن ئەسانىڭ دېمەكچىمىز. ئەمدى بەزى چاغدا تەرەججىنىڭ غەيرىدىمۇ ئىشلىتىلىدۇ. ئەسا ئەن تەكرەھۇ دېگەن بۇ يەردە ھېلىقى تەرەججى ئۈچۈن كەلگەن ئەمەس. بۇ يەردە رىجا ئۈچۈن كەلمىگىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئىشپاق ئۈچۈنمۇ كېلىدۇ. ئەسا خۇددى لەئەللىگە ئوخشاش ئىشپاق ئۈچۈن ئىشلىتىلىدۇ ۋە تەرەججى ئىشلىتىلىدۇ. بىز بۇ يەردە دېمەكچىمىز تەرەججى ئۈچۈن ئىشلىتىلگەن، ئۈمىد مەنىسىدە ئىشلىتىلگەن ئەسانى دېمەكچى. ئەمدى دېمەك، بۇ پېئىللار ئۈچ قىسىمغا بۆلۈندى. ئەفئال مۇقارەبە. بۇلارنىڭ ئەمىلىنى ۋە بۇلارنىڭكى مەنىسىنى كۆرۈپ ئۆتتۇق ۋە ئۇ پېئىللاردىن كادە، قەرۇبە، ئەۋشەكە، يېقىنلاشما تۇرما تۈس پېئىلى دەپ تەرجىمە قىلىندى. ئەمدى ئەسا، ھەرا، ئىخلەۋلەقە ئۈمىد پېئىللىرى دەپ تەرجىمە قىلىندى. ئۇندىن باشقا تەپىقە، ئەخەزە، شەرىئە، جەئەلە، ئەلەقە، ئەنشەئە، ھەببە دېگەن پېئىللەر ئەپئالۇ شۇرۇ، باشلاش تۈس پېئىللىرى دەپ ئاتىلىدۇ. مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ككان كاد وعسى لكن ندر، غير مضارع لهذين خبر. كادە ۋە ئەسا كانىگە ئوخشايدۇ، في العمل. يەنى كادە بىلەن ئەسا ئەمەلدە كانىگە ئوخشاش. لېكىن بۇ ئىككى پېئىلنىڭ خەبىرىنىڭ، پېئلى مۇزارىنىڭ غەيرى بولۇشى ئاز. پېئلى مۇزارىنىڭ غەيرىنىڭ مۇشۇ ئىككى پېئىلغا خەۋەر بولاپ كېلىشى ئاز كەلدى. ئاساسىي كادە بىلەن ئەسانىڭ خەبىرى كۆپىنچە ھالەتتە پېئلى مۇزارى بولاپ كېلىدۇ. ئەمما قىسمەن ھالەتلەردە، ئاز ھالەتلەردە بۇنىڭكى خەبىرى پېئلى مۇزارىنىڭ غەيرىدىنمۇ ھەم كېلىدۇ. ئەمدى پېئلى مۇزارىنىڭ غەيرىدىن كەلگەن يەر بارمۇ دېسە، ئەسانىڭ بار. ۋە كادىنىڭچۇ؟ ئۇنىڭمۇ بار. مەسىلەن، ما كدت آئبا دېگەن بىر نېمە كەلگەن، شېئىر كەلگەن. فأبت إلى فهم ما كدت آئبا وكم مثلها فارقتها وهي تسبر دېگەن بىر شېئىردا مانا ما كدت آئبا دەپ كەلگەن. يەنە بىر شېئىردا لا تكثرن إني عسيت سائما دەپ كەلگەن. شۇڭا، دېمەك، مۇشۇ مۇزارىنىڭ غەيرى دېگىنىمىز، يەنى ئىسىم پائىل، مۇنداق ئىسىم مەپئۇللار خەبەر بولاپ كېلىدىغان ئەھۋال بار، بەكمۇ ئاز. لېكىن ئاساسىي جەھەتتىن بۇنىڭ خەبىرى پېئلى مۇزارى كېلىدۇ. ئەمدى بۇ پېئىللارنىڭ خەبىرى پېئلى مۇزارىدىن كەلگەن چاغدا قانداق، ئەن بىلەن كەلگەن پېئلى مۇزارىدىن كېلەمدۇ، ئەنسىز كەلگەن پېئلى مۇزارىدىن كېلەمدۇ دېگەن ھەقتە توختىلىمىز. وكونه بدون أن بعد عسى نذر وكاد الأمر فيه عكسا. ئۇ خەبەر، بۇ پېئىلنىڭ، كادە ۋە ئەسادىن ئىبارەت بۇ پېئىلنىڭ خەبىرىنىڭ ئەنسىز بولۇشى ئەسادىن كېيىن ئاز بولدى. شۇ خەبەرنىڭ، كەۋنۇھۇدىكى زىمىر ئەل خەبەر قايتىدۇ. خەبەرنىڭ ئەنسىز كېلىشى ئەسادىن كېيىن ئازدۇر. بۇ ئىش كادىدە ئەكسىدۇر. ئەكسىدۇر. كادىدە مۇشۇ ئىش ئەكسى دېگىنى، ئەمدى ئەسانىڭ خەبىرىنىڭ ئەن بىلەن كېلىشى كەسىر. خبر عسى مع أن كثير، خبر عسى بدون أن قليل. شۇڭا ئەسانىڭ خەبىرىنىڭ ئەن بىلەن كېلىشى كۆپ، ئەنسىز كېلىشى ئاز. مەسىلەن، عسى محمد أن يخرج، مۇھەممەد چىقسىكەن دېگەنگە ئوخشاش. مانداقلىقى ئەن بىلەن كەلگەن خەبىرىنىڭ ئەن بىلەن كېلىشى ناھايىتى كەسىر. ئەمما عسى محمد يخرج دەپ ماندا خەبىرىنىڭ ئەن بىلەن كەلمىگەن ھالەتتە پېئلى مۇزارى بىلەن كېلىشى ناھايىتى قەلىل ھالەت. ئىككىنچىسى كادە. خبر كاد مع أن قليل وخبر كاد بدون أن كثير. ئەمدى كادىنىڭ خەبىرىمۇ ئەن بىلەن كېلىشى ناھايىتى ئاز. كادىنىڭ خەبىرىنىڭ كۆپىنچە ھالىتى ئەنسىز كېلىدۇ. يكاد، كاد يكاد، مەسىلەن، يكاد البرق يخطف أبصارهم دېگەنگە ئوخشاش. وما كادوا يفعلونغا ئوخشاش. بۇ مۇشۇنداق، كادىنىڭكى خەبىرىنىڭ ئەن بىلەن كېلىشى ئاز، ئەنسىز كېلىشى كۆپ. دېمەك، ئەسا بىلەن قارىمۇ قارشى. ئەسانىڭ ئەن بىلەن كېلىشى كۆپ. كادىنىڭ ئەنسىز كېلىشى كۆپ. بۇنى مۇنداق چىقىلغاندا، ئەسانىڭ ئەنسىز كېلىشى قەلىل، كادىنىڭ ئەن بىلەن كېلىشى قەلىل. ئەمدى كەرۇبەنىڭمۇ ئەن بىلەن كېلىشى قەلىل. كەرۇبە مۇشۇ كادە بىلەن ئوخشايدۇ. ئاندىن كەرۇبەنىڭ خەبىرىنىڭ ئەن بىلەن كېلىشى ئاز، ئەنسىز كېلىشى كۆپ بولىدۇ. ئاندىن بولسا ئەۋشەكەنىڭچۇ دېسە، خبر أوشك بدون أن قليل. بۇ ئەۋشەكە مۇنداق چىقىلغاندا ئەساغا ئوخشايدۇ. ئەمەلىيەتتە مەنە جەھەتتە ئەمەس، ئەۋشەكەنىڭ خەبىرى ئەنسىز كېلىشى ئاز. ئەمما ئەۋشەكەنىڭ خەبىرىنىڭ ئەن بىلەن كېلىشى كۆپ. دەل كادىنىڭ ئەكسى بولىدۇ بۇ. ئەۋشەكە، مەسىلەن، يېقىنلاشما تۈس پېئىللىرى كادە، كەرۇبە، ئەۋشەكە دېگەن بولساق، ئەمدى مۇشۇنىڭ ئىچىدىن كادە بىلەن كەرۇبەنىڭ خەبىرىنىڭ ئەن بىلەن كېلىشى ئاز بولدى، ئەۋشەكەنىڭ خەبىرىنىڭ ئەنسىز كېلىشى ئاز بولدى دەيمىز. مەسىلەن، خەبەرلەرنى مىسالغا ئالساق، عسى الله أن يأتي بالفتح دېگەنگە ئوخشاش. عسى ربي أن يؤتيني خيرا من جناتك دېگەنگە ئوخشاش. بۇ ناھايىتى كۆپ ئۇچرايدىغان ئەھۋاللار. ئادەتتىكى مىساللاردىن مىسالغا ئالساقمۇ، مەسىلەن، عسى محمد أن يخرج كثير، عسى محمد يخرج قليل بولىدۇ. ئەمدى كاددىچۇ، كاد محمد يسقط كثير، كاد محمد يسقط، مۇھەممەد ياقاپ چۈشەي دەپ قالدى دېگەنگە ئوخشاش، بۇ كۆپ. ئەمما كاد محمد أن يسقط ناھايىتى ئاز ئۇچرايدۇ. كەرۇبەمۇ ھەم شۇنىڭغا ئوخشاش. ئەمما ئەۋشەكە دەل ئەساغا ئوخشايدۇ. أوشك محمد يخرج ئاز، أوشك محمد أن يخرج كۆپ بولىدۇ ئىستېمال جەھەتتە. وكعسى حرى ولكن جعلا خبرها حتما بأن متصلا. والزموا إخلولق أن مثل حرى وبعد أوشك انطفاء أن نذرا. ھەرا ئەساغا ئوخشايدۇ. ھەرامۇ ئەساغا ئوخشاش. نېمىدە ئوخشايدۇ؟ ھەرا ئەساغا نېمىدە ئوخشايدۇ دېسە، خەبىرىنىڭ ئەن بىلەن بىللە كېلىش جەھەتتە. خۇددى ئەسانىڭ خەبىرى ئەنسىز كېلىشى ئاز، ئەن بىلەن كېلىشى كۆپ بولغانغا ئوخشاش، ھەرامۇ مەنە جەھەتتىمۇ ئەساغا ئوخشايدۇ. ئادەتتە ئۈچ پىل مەنىداش دېدۇققۇ. قاسقاسى، يەنى ئەسا، ھەرا، ئىخلەۋلەقە بۇ ئەپئالۇ رىجا بولۇپ، ھەرا ھەمدە ئەسا بىلەن مەنىدە ئوخشىشتىن سىرت، خەبىرىنىڭ پېئىل مۇزارى بىلەن كېلىش جەھەتتە، خەبىرىنىڭ پېئىل مۇزارى بىلەن كېلىشى كۆپ بولۇش، خەبىرىنىڭ پېئىل مۇزارى بولۇپ، ئەن بىلەن كەلگەن پېئىل مۇزارى كېلىشى كۆپ، ئەمما ئەنسىز بولغان پېئىل مۇزارىنىڭ كېلىشى ئاز دەيدۇ. نېمە؟ ياق. ئەسا ھەراغا ئوخشاش مەنە جەھەتتە. ولكن جعل خبرها حتما بأن متصلا. لېكىن ھەرانىڭ خەبىرى كەسكىن ئەن بىلەن تۇتاشقان پېئىل مۇزارى بولىدۇ. يەنى كەئەسا ھەرا دېگىنىمىز، ھەرا ئەساغا ئوخشاش دېگىنىمىز مەنە جەھەتتە ھەرا ئەساغا ئوخشاش. ئەمما ئەمەل جەھەتتە يەنە ئوخشاش. لېكىن خەبىرىنىڭ ئەن بىلەن كېلىش ۋە كەلمەسلىك جەھەتتە ئوخشىمايدۇكى، ھەرانىڭ خەبىرى بىلا شەك ئەن بىلەن كېلىدۇ. ئەنسىز كېلىدىغان ئەھۋال مەۋجۇت ئەمەس. شۇڭا ئۇ ھەرا، ولكن جعل خبرها حتما بأن متصلا. ئۇ ھەرانىڭ خەبىرىنىڭ ئەن تۇتاشقان پېئىل مۇزارى بىلەن كېلىشى كەسكىن قىلىندى دەيمىز. مەسىلەن، حرى محمد أن يخرج دەيمىز. أن يخرج دەپ مۇنداق كەلمەيدۇ. أن بىلەن بىللە كېلىدۇ. والزموا إخلولق أن مثل حرى. ئۇ گىرامماتىكىشۇناسلار ياكى ئەرەبلەر ئىخلەۋلەقەگە ئەننى ۋاجىپ قىلدى، ھەراغا ئوخشاش. خۇددى ھەرانىڭ خەبىرى چوقۇم پېئىل مۇزارى بىلەن كېلىدۇ. قانداق پېئىل مۇزارى بىلەن؟ أن قوشۇلۇپ كەلگەن پېئىل مۇزارى بىلەن. ھەرانىڭ خەبىرى أن بىلەن كەلگەن پېئىل مۇزارى بولغانغا ئوخشاش، ئىخلەۋلەقەنىڭ خەبىرىمۇ أن بىلەن كەلگەن پېئىل مۇزارى كېلىشى ۋاجىپ، ئەنسىز كەلمەيدۇ دېمەكچى. وبعد أوشك انطفاء أن نذرا. ئەۋشەكەدىن كېيىن ئەننىڭ يوقىلىشى ئاز بولدى. يەنە بۇ جەھەتتە نېمىگە ئوخشاش بولدى؟ ئاۋۇ ئەساغا ئوخشاش. ئەۋشەكەنىڭ خەبىرىدە ئەننىڭ يوقىلىشى ئاز بولدى. ئەۋشەكەنىڭ خەبىرى أن بىلەن كەلگەن پېئىل مۇزارى بولۇشى كەسىر، ئەنسىز كەلگەن پېئىل مۇزارىنىڭ كېلىشى قەلىل. ما جەھەتتە ھەراغا ئوخشىمىدى دەيمىز. ومثل كاد في الأصح كربا وترك أن مع ذي الشروع وجبا. كأنشأ السائق يهدو وطفق كذا جعلت وأخذت وألق دېگەنگە ئوخشاش. مثل كاد في الأصح كربا. سەھىھ كۆز قاراشتا كەرەبەمۇ كادىغا ئوخشايدۇ. خۇددى كادىنىڭ گېپى چىقىپ بولدى. كادىنىڭ خەبىرى پېئلى مۇزارى، ئەن بىلەن كەلگەن پېئلى مۇزارى كېلىشى قەلىل، ئەنسىز كەلگەن پېئلى مۇزارىنىڭ كېلىشى كادىنىڭ خەبىرى كەسىردۇر. كەرەبەمۇ مۇشۇ كادىغا ئوخشايدۇ. مەنە جەھەتتە كادىغا ئوخشايدۇ ۋە مۇشۇ ئەن بىلەن كەلگەن پېئلى مۇزارى كېلىش جەھەتلەردىمۇ ئاشۇنىڭغا ئوخشايدۇ. مەسىلەن، كادە مۇھەممەد يەمۇت، مۇھەممەد ئۆلەي دەپ قالدى. كەرەبە مۇھەممەد يەمۇت، مۇھەممەد ئۆلەي دەپ قالدى دېگەنگە ئوخشاش. مەسىلەن، كادەل مائۇ يەغلى. سۇ قايناي دەپ قالدى. مەسىلەن، ئاش پىشاي دەپ قالدى دېگەنگە ئوخشاش يەرلەردە ئىشلىتىلىدۇ. ۋە تەركۇ مەئازىل شۇرۇئى ۋەجەبە. ئەمدى يۇقىرىدا مۇشۇ بۇلارنىڭ ئەپئالى رىجا بولسۇن، ئەپئالى مۇقارىبە بولسۇن، خەبىرى ئەن بىلەن كەلگەن پېئلى مۇزارى كېلىدۇ. خەبىرىدە پېئلى مۇزارى چوقۇم ئەن بىلەن كېلىدۇ، ئەن ئاز كېلىدۇ، كۆپ كېلىدۇ. مۇشۇ ئەھۋال ئەپئالى شۇرۇئتا قانداق بولىدۇ دېگەندە، مۇشۇ ئەننىڭ ئەپئالى شۇرۇئلاردا تاشلىشى ۋاجىپ. چۈنكى ئەن بىلەن كەلگەن پېئلى مۇزارى كەلمەيدۇ. ئەپئالى شۇرۇئنىڭ خەبىرىنىڭ پېئلى مۇزارى كېلىشى ۋاجىپ. ئەپئالى شۇرۇئنىڭ خەبىرى پېئلى مۇزارىدىن كېلىشى ۋاجىپ. ئەمما خەبەردە ئەن كەلمەسلىكى ۋاجىپ. ئەن كەلسە بولمايدۇ خەبەردە. پېئلى مۇزارى بولۇپ كەلگەن خەبەردە ئەن كەلسە بولمايدۇ. مەئازى شۇرۇئ. شۇڭا ئەپئالى شۇرۇئتا ئەننى تاشلىۋېتىش ۋاجىپ، ئەن بىلەن كەلسە بولمايدۇ. نېمىشقا؟ ئەن شۇرۇئ دېگەن شۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئىشنىڭ باشلىغانلىقىنى بىلدۈرىدۇ. باشلاپ بولغانلىقىنى بىلدۈرسە، مەسىلەن، جەئەلتۇ ئەتەكەللەم، مەن سۆزلەشكە باشلىدىم دېسە، بىر ئىش ھەرىكەتنىڭ ئاللىقاچان باشلاپ بولغاننى بىلدۈردى. ئەن دېگەنچۇ، ئۆزىدىن كەلگەن پېئلى مۇزارىنىڭ زامانى كەلگۈسى زامانغا، مۇستەقبەلگە ئايلاندۇرۇلىدۇ. بۇ جەھەتتە تائارۇزلۇق يۈز بېرىدۇ. شۇڭلاشقا بۇنىڭ خەبىرىدە ئەن كەلمەيدۇ. مانا بۇ پېئىللەر قالسا دېسە، مەسىلەن، بىز بايام دەپ بولدۇق. مەسىلەن، مىسالنى كۆرسەك، ئەنشەئە سائىقۇ يەھدۇ ۋە تەپىقە كەزا جەئەلتۇ ۋە ئەخەزتۇ ۋە ئەلىق دېگەنگە ئوخشاش. مەسىلەن، ئەنشەئە سائىق يەھدۇ. شوپۇر ھەيدەشكە باشلىدى. ئەمدى ياكى ھەيدىگۈچى ھەيدەشكە باشلىدى دېسەڭ، سائىق شوپۇر دېگەن مەنىدە ئىشلىتىلىدۇ. ئەمدى ئەمما يەنى ھەيدىگۈچى دەپ تەرجىمە قىلىپ قويۇشمۇ، ھەدا يەھدۇ ئەسلى تۆگە ھەيدىگەننى بىلدۈرىدۇ. ئەمما تۆگە ھەيدىگەن چاغدا شوپۇر دېمەيمىز، ئۇنى ھەيدىگۈچى ھەيدەشكە باشلىدى. ياكى مۇتلەق ھەيدەش دېگەن بىر نەرسىنى، ماشىنا ھەيدەش ياكى مۇنداق قاتناش ھەيدەشكە ئىشلەتسەك، شوپۇر ھەيدەشكە باشلىدى دېگەنگە ئوخشاش. تەپىقە مۇھەممەد يەبكى، مۇھەممەد يىغلاشقا باشلىدى. ضحك مۇھەممەد، تەپىقە مۇھەممەد يەضھەك، مۇھەممەد كۈلۈشكە باشلىدى. جەئەلتۇ ئەتەكەللەم، مەن سۆزلەشكە باشلىدىم. جەئەلتۇ ئاكۇلۇ، يەشكە باشلىدىم. ئەخەزتۇ ئەمشى، مېڭىشقا باشلىدىم. ئەلىقتۇ ئەجلىس، ئولتۇرۇشقا باشلىدىم دېگەندەك، مۇشۇ ھالەتلەردە خەبىرى پېئلى مۇزارىدىن كېلىدۇ. مانا بۇنى بىز ئەپئالى شۇرۇ، باشلاش پېئىللىرى دەيمىز. واستعملوا مضارعا لأوشك وكاد لا غير وزاد موشكا. ئۇ ئەرەبلەر ئەۋشەكەنىڭ مۇزارىسىنى ئىشلەتتى ۋە كادىنىڭ مۇزارىسىنى ئىشلەتتى، لا، پەقەت. ۋە مۇشىكەنى زىيادە قىلدى. ئۇلار ئەمدى دېمەك، بۇ ئەپئال مۇقارىبە، ئادەتتە بۇ بابنىڭ پېئىللىرى بىرى تۈرلەنمەيدۇ. پەقەت مۇشۇنىڭدىن ئۇنىڭدىن مازىسىلا كېلىدۇ، لېكىن بەش دانە پېئىل ئۇنىڭ مۇزارىسى كەلگەنلىرىمۇ بار. مەسىلەن، كادى يەكادىنىڭ مۇزارىسى كەلگەن يېرى بار، ئەۋشەكەنىڭ مۇزارىسى كېلىدۇ. شۇڭا ئەۋشەكەنىڭ مۇزارىسىنى ئىشلەت، ئەۋشەكە ۋە كادىنىڭ غىنەك مۇزارىسىنى ئىشلەتتى، لا غەيرۇ. ئەۋشەكە ۋە كادىنىڭ غىنەك مۇزارىسىنى ئىشلەتتى. ۋە زادە مۇشىكا، ۋە مۇشىكانى زىيادە قىلدى دېگەن گەپ. ئەۋشەكەنىڭ ئىسىم پائىلى بولغان مۇشىك دېگەن ئىسىم پائىلىنى ئىشلەتتى. ئەمما كادىنىڭكىنى سۆزلىمەپتۇ. كادىنىڭكى مۇزارىسىنى ئىشلەتكەن يېرى بار. مۇسەننىپ ئۆزىنىڭكى يەنە بىر كىتابىدا، كافى دېگەن كىتابىدا سۆزلىگەن، نېمە دېدى دېسە، ۋەستەئمەلە مۇزارىئەن لىئەۋشەكە ۋە كادە ۋەھفەز كائىدەن ۋە مۇشىكا دېگەن. ئۇلار ئەۋشەكە ۋە كادىنىڭ مۇزارىسىنى ئىشلەتتى. سىز كائىدەن ۋە مۇشىكەننى احفظ، ياد ئېلىۋېلىڭ دېگەن، كاددىن كائد دېگەن ئىسىم پائىل، أوشك موشك دېگەن ئىسىم پائىلمۇ ئىشلىتىلگەن يەردىمۇ كەلگەن. ھەم بىر شائىر دېگەنكى، أموت أسى يوم الرجام وإنني يقينا لرهن بالذي أنا كائد دەپ بىر يەردە كەلگەن يېرى بولغان. شۇڭلاشقا بۇ لېكىن ما يەردە بۇ نازىم، بەيت تۈزگۈچى بۇنى دېمىگەن بىلەن، بەيتنى تۈزۈپ چىققۇچى دېمىگەن بىلەن يەنە بىر يەردە دېگەن. شۇڭلاشقا أوشك ۋە كادنىڭ مۇزارىلىرىنىڭ ئىشلىتىلىدىغانلىقى، ئىسىم پائىل ۋە ئىسىم مەپئۇللىرىنىڭكى ناھايىتى ئاز ھالەتتە كېلىدىغانلىقىنى كۆرۈۋالساق بولىدۇ. وبعد أسى اخلولق أوشك قد يرد، غنى بأن يفعل عن ثان فقد، دېدى. ئەمدى بۇ ھەقتە بىز نۆۋەتتە ئەسا ۋە ئەۋشەكە ھەققىدە توختىلىمىز يەنە. ئەسادىن كېيىن، ئىخلەۋلەقەدىن كېيىن ۋە ئەۋشەكەدىن كېيىن أن بىلەن كەلگەن پېئىل مۇزارى يوقالغان ئىككىنچىسىدىن بىھاجەت قىلغۇچى بولۇپ كېلىدۇ. بەيتنىڭ تەرجىمىسى مانا مۇشۇ. ئەسا، ئىخلەۋلەقە، ئەۋشەكەدىن كېيىن أن بىلەن كەلگەن پېئىل مۇزارى، أن بىلەن كەلگەن پېئىل مۇزارى بىلەن يوقالغان ئىككىنچىسىدىن بىھاجەت بولغۇچى كېلىدۇ، دەپتۇ. ئەمدى بۇ نېمە دېگەن بولىدۇ دېگەندە، بۇ يەردە ئەسا، ئەۋشەك، ئەسا، ئەۋشەكە، ئىخلەۋلەقەلەرنىڭ خەبىرى جۈپكە كەلمەيدىغان ئەھۋال بار. بۇنى دېمەكچى بولغىنى، بۇ پېئىللار تولۇق پېئىل بولۇپ ئىشلىتىلىدۇ. ئەسا تولۇق پېئىل بولۇپ ئىشلىتىلىدۇ. ئىخلەۋلەقە تولۇق پېئىل بولۇپ ئىشلىتىلىدۇ. ئەۋشەكە تولۇق پېئىل بولۇپ ئىشلىتىلىدۇ دېمەكچى. بىز ئەتىدىن دېگىنىمىز ھەممىسى پېئىل ناقىس. بۇ پېئىللار يا پېئىل ناقىس بولىدۇ ياكى پېئىل تام بولىدۇ. ئەمدى پېئىل ناقىس دېگىنىمىز ئىسمىسىز كېلىپ خەبىرى كەلمىسە بولمايدىغان، ئىسمىسى بىلەن كىپايىلەنمەي خەبەرگە موھتاج بولىدىغىنى پېئىل ناقىس دېدۇق. پېئىل تامچۇ، ئۆزىنىڭ مەرپۇئى بىلەن ئىسمىسى بىلەنلا كىپايىلىنىپ، ئىسمىسى پائىل دەپ ئاتالغانلىرىنى كۆرۈۋالالىدۇق. شۇڭا ئەسا، ئىخلەۋلەقە، ئەۋشەكەلەرنىڭ خەبىرىگە تولۇق پېئىل بولۇپ ئىشلىتىلگەندە، أن بىلەن كەلگەن پېئىل مۇزارى ئۇنىڭ پائىلى بولۇپ ئىش تامام دېمەكچى. شۇ ئەسا ۋە ئىخلەۋلەقە، ئەۋشەكەدىن كېيىن أن بىلەن كەلگەن بىھاجەت بولغۇچى يوقالغان ئىككىنچىسىدىن بىھاجەت قىلىپ كېلىدۇ دېگىنىمىز، غنى بأن يفعل دىن مەقسەت، أن بىلەن كەلگەن پېئىل مۇزارى ئۇ يوقالغان ئىككىنچىسىدىن بىھاجەت قىلغۇچى بولۇپ كېلىدۇ دېگىنىمىز، ئىككىنچىسىدىن مەقسەت خەبەر مەقسەت. يوقالغان دېگىنىمىز، فقد دېگىنىمىز خەبىرى كەلمىگەن دېگەن بولىدۇ. دېمەك، تولۇق پېئىل بولغاندا خەبەر كەتمەيدۇ دېمەكچى. مەسىلەن، بىز بىر مىسال كۆرسەك، عسى أن تخرج. عسى أن تخرج دېسەك، چوقۇم بۇ تولۇق پېئىل بولىدۇ. تولۇق پېئىل. عسى أن تخرج يا محمد. ئەي مۇھەممەد، سەن چىقساڭكەن دەيمىز. عسى أن تخرج. مانا بۇ تولۇق پېئىل بولۇپ كەلگىنى. ئەمدى، ئەمما ئەسا، عسى أن يحضر محمد دەپ كەلسە، عسى أن يحضر محمد دەپ كەلسە، تۆت يول دۇرۇس بولىدۇ. بۇنىڭ ئىككىسى، ئىككى يول جۈملە ئىسمىيە ھېسابلىنىدۇ، ئىككى ۋەجھى جۈملە پېئلىيە دەپ ھېسابلىنىدۇ. عسى أن يحضر محمد دە تۆت خىل ئېئراب جەھەتتە يول بار. بىرىنچى، عسى أن يحضر محمد دە، عسى أن يحضر محمد دېگەن بۇ جۈملىدە بىرىنچى قارىشىمىز بۇ جۈملە ئىسمىيە. محمد، عسى أن يحضر محمد، مۇھەممەد مۇبتىدا مۇئەخخەر. عسى أن يحضر خەبىرى مۇقەددەم بولۇپ، ئەسا پېئىلى ناقىس. ئەسا پېئىلى ناقىس. مۇھەممەد مۇبتىدا مۇئەخخەر بولىدۇ. ئەسا پېئىلى ناقىس بولۇپ، تېگىدىكى زەمىر ئۇنىڭ ئىسمىسى. ئۇ مۇھەممەدكە قايتىدۇ، مۇبتىداغا. أن يحضر، بۇ أن بىلەن كەلگەن پېئىل مۇزارى ئەسانىڭ خەبىرى بولۇپ، ئەسانىڭ ئىسمىسى تېگىدىكى زەمىر، أن يحضر ئۇنىڭ خەبىرى بولۇپ، عسى أن يحضر مۇھەممەد دېگەن مۇبتىدانىڭكى خەبىرى بولىدۇ. بۇ بىرىنچى يول. ئىككىنچى يول، ئەسا ئەن يەھدۇرە مۇھەممەدتە بىرىنچى يول جۈملە ئىسمىيە بولۇپ، مۇھەممەد مۇبتىدا، ئەسا ناقىس بولدى. ئىككىنچى يول، مۇھەممەدۇن مۇبتىدا، ئەسا ئەن يەھدۇرەدىكى ئەسا پېئلى تام. مۇھەممەد مۇبتىدا مەرپۇ ئالامەتۇر رەپئى ئەززاممە زاھىرە. ئەسا ئەن يەھدۇرە پېئلى تام بولۇپ خەۋەر. ئەسا پېئىل، پېئلى تام، ئەن يەھدۇرە دېگەن قىياسىي مەسدەر، مەسدەر مۇئەۋۋەل، ئەسانىڭ پائىلىدۇر. ئەسانىڭ، ئەن يەھدۇرنىڭ تېگىدىكى زېمىر مۇھەممەدكە قايتىدۇ. ئەسانىڭ تېگىدە زېمىر يوق بۇ چاغدا. مانا بۇ چاغدا ئەسا تولۇق پېئىل بولدى. ئەن يەھدۇرە پائىل، جۈملە خەۋەر. ئەسا ناقىس، ئىككى يول تۈگىدىمۇ؟ ئۈچىنچى يول. ئەسا ئەن يەھدۇرە مۇھەممەدتىكى ئۈچىنچى يولىمىز قايسى دېگەندە، بۇنىڭدا بۇ پېئىللىق جۈملە ھېسابلىنىدۇ. ئەسا پېئلى ناقىس. ئەسا ئەن يەھدۇرە مۇھەممەدتە ئەسا پېئلى ناقىس. مۇھەممەد ئىسمۇ ئەسا مۇئەخخەر. ئەسانىڭ كېيىن كەلگەن ئىسمىسى. ئەن يەھدۇرە خەبىرۇ ئەسا مۇقەددەم. ئەسانىڭ ئىلگىرى كەلگەن خەۋىرى مەسدەر مۇئەۋۋەل خەۋەر ھېسابلىنىدۇ. تۆتىنچى يول، ئەسا ئەن يەھدۇرە مۇھەممەدۇندىكى تۆتىنچى يول قايسى دېگەندە، ئەسانىڭكى، ئەسا ئەن يەھدۇرە، بۇ ئەسا تولۇق پېئىل. ئەن، ئەن مەسدەرىيە، يەھدۇرە ئەننىڭ سەۋەبىدىن چۈشۈمكە ئىشلەپ كەلگەن. مۇھەممەد يەھدۇرنىڭ پائىلى بولۇپ، ئەن يەھدۇرە مۇھەممەد ئەسانىڭكى پائىلى بولىدۇ، مەسدەر مۇئەۋۋەل پائىلى. دېمەك، بۇنىڭدا تۆت يول دۇرۇس بولىدۇ. شۇڭلاشقا ئەسادىن كېيىن ۋە ئىخلەۋلەقە ئەۋشەكەدىن كېيىن ئەن بىلەن كەلگەن بىھاجەت بولغۇچى، بىھاجەت، ئەن بىلەن كەلگەن پېئىل مۇزارى ئىككى، خەبەردىن بىھاجەت كېلىدۇ دېيىشىمىزدە تۆت خىل يول ئېھتىماللىق بولدى. دېمەك، ناقىس دېسەكمۇ بولىدىغان، ئەمما ئەسا ئەن تەخرۇجەدە چوقۇم بىر يول دۇرۇس. بايامقىدا تۆت يول دۇرۇس. ئەمدى ئۇنداق دېسەكمۇ بولىدىغان، بۇنداق دېسەكمۇ بولغان بىلەن، بەزى چاغدا ئانداق دېسەك بولامدۇ دېسە، ياق، بولمايدىغان ئەھۋال بار. مەسىلەن، مۇھەممەدۇن ئەسا ئەن يەھدۇرەدە ئىككى يول دۇرۇس بولدى. بايامقى ئۇ ئەسا ئەن يەھدۇر مۇھەممەد تۆت يول دۇرۇس ما مىسالدا. ئەمدى مۇھەممەدۇن ياكى ئەتتالىبۇ، ئەتتالىبۇ ئەسا ئەن يەھدۇرەدە نەچچە يول دۇرۇس دېگەندە، بۇنىڭدا ئىككى يول دۇرۇس. ئەسا مۇبتىدا، ئەسا ئەن، ئەتتالىبۇ ئەسا ئەن يەھدۇرەدە، ئەتتالىبۇ مۇبتىدا، ئەسا ئەن يەھدۇرە جۈملە خەبەر، ئەسا ناقىس پېئىل. تېگىدىكى زېمىر ئەتتالىبقا قايتىدۇ. ئىش تامام. ئەن يەھدۇرە خەبەر بولىدۇ. ئەمما تولۇق پېئىل، بايام بىر دېدىم. ئەتتالىبۇ مۇبتىدا، ئەسا ئەن يەھدۇرە جۈملە خەبەر، ئەسا تولۇق پېئىل بولۇپ، ئەن يەھدۇرە ئۇنىڭ پائىلى بولىدۇ. مانىدا ئىككى يول دۇرۇس بولغان بىلەن، بۇنى بىز مىسالنى شۇنداق تەرەققىي قىلدۇرساق قانداق بولىدۇ؟ شۇنىڭ بىلەن ئەتتالىبانى دېگەن ۋاقتىمىزدا، ئەتتالىبانى دېسەك، ئەتتالىبانى ئەسەيا ئەن يەھدۇرا. يەنى ئىككى، مانىدا نەچچە يول دۇرۇس؟ چوقۇم بىر يول دۇرۇس. ناقىس دېگىلى بولمايدۇ. ئەسا، ئەتتالىبانى ئەسەيا ئەن يەھدۇرا. پەقەت ناقىس. ئەتتۇللابۇ ئەسەۋ ئەن يەھدۇرۇ. چوقۇم بىر يول دۇرۇس، ناقىس بولىدۇ. ئەمما مىسالنى بىز يەنىلا ئۆزگەرتسەكچۇ؟ ئەسا ئەن يەھدۇرە ئەتتالىبۇ دېسەك، ئىككى يول دۇرۇس بولدى. بۇيام چىقىپ بولدى. ئەمما دېمەك، ناقىس بولغىنىنى سۆزلەپ بولدۇق. تام بولغىنىنى سۆزلىسەك، ئەسا ئەن يەھدۇرە ئەتتالىبانى دېسەك، بۇنىڭدا پەقەت ئەسا ئەن يەھدۇرە ئەتتالىبانى دېسەك، بۇنىڭدا پەقەتلا تام بولىدۇ. ئۇندا ئىككى يول دۇرۇس ئەمەس. مۇشۇ ئەسا ئەن يەھدۇرە ئەتتالىبانىدا، ئەتتالىبانى ئەن يەھدۇرەنىڭ پائىلى بولۇپ، مەسدەر مۇئەۋۋەل ئەسانىڭكى پائىلى بولدى. ئەسا ئەن يەھدۇرە ئەتتۇللابۇ دېسەكمۇ، يەنە بۇ تولۇق پېئىل بولىدۇ. ئەمما ئەسا ئەن يەھدۇرا ئەتتالىبانى دېسەك، ناقىس بولىدۇ، بەشتە دەپ بولدۇق، تامام. شۇڭا ئەسا ئىخلاف ئەۋشەكەدىن بەزى چاغدا ئەن بىلەن كەلگەن پېئىل مۇزارى كەلگەندە، تولۇق پېئىل بولىدىغان ئەھۋال بار. شۇ ئەھۋاللار بەزى چاغدا ناقىس بولاپ ئىشلىتىلىدۇ، بەزى تولۇقلاپ ئىشلىتىلىدۇ. بۇنى كۆرۈپ ئۆتتۇق. وجردن عسى أو ارفع مضمرا بها إذا اسم قبلها قد ذكرا. مۇنى بىز بايام دېگەن گەپ مانا مۇشۇ. بۇنىڭ مىسالىنى ئاللىقاچان دەپ بولدۇق. ئەسانى جەررىدەن ئەسا، ئەسانى ئۇ زىمىردىن خالىي قىلىڭ ياكى شۇ ئەسا بىلەن زىمىرنى باشقا كېلىشتە كەلتۈرۈڭ، ئەسانىڭ ئالدىدا بىر ئىسىم زىكىر قىلىنسا. ئەسانىڭ ئالدىدا ئەتتالىبۇ، ئەتتالىبۇ، ئەسا ئەن يەھدۇرە دەپ كەلگەن چاغدا ئەسانىڭ تېگىدە زىمىر بار دەپ قارىساق، ئەسا ناقىس بولىدۇ. ئەسانىڭ تېگىدە زىمىر يوق دەپ قارىساق، ئەسا بۇ چاغدا تولۇق پېئىل بولىدۇ. ئىككى يول مۇشۇ. مانا. بىز بۇنى بايام دەپ بولدۇق. ئەمدى بۇ مۇپرەت تەسنىيە جەمئىي بولغاندىچۇ دېسە، ئەتتالىبۇ ئەسا ئەن يەھدۇرادا ئىككى يول دۇرۇس بولدى. تېگىدە زىمىر بار دەپ قارىساق، ناقىس، زىمىر بولمىسا تولۇق پېئىل دەپ قارىدۇق. ئەمما ئەتتالىبانى ئەسەيا مانىڭدا مەسىلە يوق. ئەمما ئەتتالىبانى ئەسا ئەن يەھدۇرا دېسەكچۇ، بىلا شەك بۇ تولۇق پېئىل بولىدۇ. ئەتتالىبانى ئەسەيا ئەن يەھدۇرا دېسەك، بىلا شەك ناقىس بولىدۇ. مۇشۇ بويىچە بۇ پەرق قىلىپ ماڭىدۇ. بىز بۇنى ئاللىقاچان سۆزلەپ بولدۇق. والفتح والكسر أجز في السين من نحو عسيت وانتقاء الفتح زكن. ئەسادا، ئەسەيتۇنىڭ ئوخشاشلىرىدا پەتھە ۋە كەسرىنى دۇرۇس قىلىڭ. يەنى ئەسەيتۇنىڭ ئوقۇشىنىڭ سىنىدا، مۇشۇ ئەسەيتۇنىڭ ئوقۇشىنىڭ سىنىدا پەتھە ۋە كەسرىنى دۇرۇس قىلىڭ. پەتھەنىڭ تاللىنىشى، تاللانغانلىقى بىلىندى. ئىنتىقائۇل فەتھى زۇككىن، پەتھەنىڭ تاللانغانلىقى بىلىندى. ئەمدى ئەسەيتۇنىڭ ئوقۇشىدىن مۇشۇ ئەسا پېئىلىنىڭ زىمىرغا تۇتاشقان شەكلى. ئەسا، ئەسەيا، ئەسەۋ، ئەسەت، ئەسەتا، ئەسەينادىكى ئەسەيتە، ئەسەيتۇما، ئەسەيتۇم، ئەسەيتە، ئەسەيتۇما، ئەسەيتۇننە، ئەسەيتۇ، ئەسەينا مەقسەت مۇشۇنىڭدا، ئەمدى پېئىل تۇتاشقاندا ئەسەيتۇ دېسىڭىزمۇ بولىدۇ، ئەسىتۇ دېسىڭىزمۇ بولىدۇ. ئەسەيتۇ ياكى ئەسىتۇ كىلاھۇما سەھىھ. ئىككى يول دۇرۇس بولىدۇ. ئەمما قايسى ئەھسەن بولىدۇ دېسىڭىز، ئەسەيتۇ ئەھسەن. ئەمما ئەسىتۇ دۇرۇس بولاپ كەلدى. بۇ مۇشۇ مەسىلەن، قال هل عسيتم إن كتب عليكم، هل عسيتم دەپ كەلدى. شۇڭا ئەسىتۇ دەپ ئوقۇساق مەيلى، ئەسەيتۇ دەپ ئوقۇساق مەيلى. ئەمما زىمىر تۇتاشمىغان چاغدا چوقۇم ئەسا دەپ كېلىدۇ. ئەمدى يەنە بىر خىل ئىختىلاپ بار. ئەسا ھەرپمۇ ياكى پېئىلمۇ دېگەن بىر خىل ئىختىلاپ بار. بىر بۆلەك ئۆلىمالار ئەسا ھەرپ دېگەنلەر بولغان، بىر بۆلەك ئۆلىمالار ئەسا پېئىل دېگەن بولغان. تاللانغان كۆز قاراش ئەسا پېئىل. نېمىشقا دېسىڭىز، ئەسەيتۇ، ئەسەيتۇما، ئەسەيتۇم دەپ مۇنداق كەلگەنلىكى ئۈچۈن. ھەرپ بولسا، ھەرپ دېگەنگە مۇنداق زىمىر بولغان تە تۇتاشمايتتى. شۇنىڭ ئۈچۈن بۇنى بىز ئەسانى پېئىل دەپ قارايمىز. شۇنىڭ بىلەن بىزنىڭكى مۇشۇ ئەپئالۇل مۇقارەبە ۋە ئەپئالۇر رىجا ۋە ئەپئالۇ شۇرۇ ھەققىدىكى دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن ئاخىرلاشتى. كېيىنكى دەرسىمىز ئىننە ۋە ئەخەۋاتۇھا. يەنى بىز ھازىر ئەدىۋاتۇن ناسىخنى ئالتە قىسىم دېگەن. ئەدىۋاتۇن ناسىخنىڭ ئۈچ قىسمى پېئىل، ئۈچ قىسمى ھەرپ دېگەن. ئۈچ قىسىمنىڭ، مەسىلەن، پېئىلدىن كانە ئەخەۋاتۇھا چىقىپ بولدى، كادە ئەخەۋاتۇھا چىقىپ بولدى. ياكى كانە ئەخەۋاتۇھا ۋە كادە ئەخەۋاتۇھا. كادە ئەخەۋاتۇھا ئۆز نۆۋىتىدە ئۈچ قىسىمغا بۆلۈندى. ئەپئالۇ شۇرۇ، ئەپئالۇ رىجا، ئەپئالۇ مۇقارەبە دەپ. ئەمدى ئۈچىنچىسى زەننە ئەخەۋاتۇھا. شۇڭا ئەدىۋاتۇن ناسىختىن پېئىل قىسمى ئۈچ، كان ئەخۋاتۇھا، كاد ئەخۋاتۇھا، ئەخۋاتۇھا، زەننە ئەخۋاتۇھا، زەننە ئەخۋاتۇھا قېلىپ قالدى. ئەمما ئەدەۋاتۇن ناسىختىن ھەرپ ئۈچ قىسىم دېگەن بىرىنچىسى ئىن، ما، لا، لاتى ۋە ئىن، مۇشەببەھات بىلەيس دېگەنلەر. بۇ تۈگىدى. ئەمدى يەنە ئەدەۋاتۇن ناسىخنىڭ ھەرپ قىسمىدىن بولغان ئىننە ئەخۋاتۇھا ھەققىدە توختىلىمىز. كېيىنكى سانلىق دەرسىمىز ئىننە ۋە ئەخۋاتۇھا ھەققىدە توختىلىدۇ. ئىننە ئەخۋاتۇھا دېگەن نېمە؟ ئۇ قانداق ئىشلىتىلىدۇ؟ ئۇنىڭ قانداق جۈملىدە روللىرى بار؟ بۇنىڭ ئەمەللىرى قانداق بولىدۇ دېگەن ھەققىدە ئىنشائاللا كېيىنكى سانلىق دەرسىمىز مۇشۇ ھەقتە بولىدۇ. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.